جلسو هو پرامن جلسو جي بجاء اسان کي اهو ماري ڇڏيون ادا گوليون هڻي. هي توهان کي گهڻيون گوليون لڳيون آهن؟ بابا پورو برسٽ هليو. اڇا. ها. اهو برسٽ ڪٿان آيو؟ اتي جيڪي سامهون گهمندڙ ماڻهو هئا ڇتين کان آيو ڪٿان آيو؟ ڇتن کان به آيون پي گلن مان به آيون پي. ها. اڇا ۽ پوليس ڇا پئي ڪري؟ پوليس جا ٻه جوانن کي زخمي ٿيا پوء جيئن ائين نڪتا ائين هٽي هليا پري. پوليس ڀڄي وئي؟ ها ڀڄي وئي. پوء ڀڄي وئي ته پوء پوليس واپس ٿي؟ پوء جيڏي مهل ماڻهو مري چٽ ٿيا پوء پوليس آيون 10 15 5 6 گاڏيون آيون رو رو ڪري هيئن نڪري ويون هليون اهو به زخمين کي ڪونه پئي کنيو پوء وري فون ڪيا اٿن وٽ سٽ ڪئي اٿن پوء اهي اسان کي گاڏيون آيون آهن جيڪي ايمبولينسون اهي ويچاريون کڻي اسان کي هيسيتاڻي پڄايو اٿن. اڇا توهان کي معنيٰ ان وقت جهڙي ٽيم توهان کي گوليون لڳيون ان وقت توهان کي ڪنهن به ڪونه کنيو؟ نه نه اتي پيا هئاسين. اڇا. پوء وري انهن ويچارن ٻروچ ويچارا انهن کي شابس هجي مڪراني ٻروچ ٻه هڪڙا ٽي بچيا سمجهي ويو انهن سڀ لاشون جمع ڪري هڪڙي ڪنڊ ۾ اندر هڪڙو گهر هو انهن جو فيڪٽري هئي فيڪٽري جو دروازو کولي ان ۾ اتي جمع ڪيا اٿن ماڻهو هڪڙو ٻه ڪو بچيو هو انهن ويچارن هڪڙو پوڙهو هو هڪڙو جوان هو ٻيا ته سڀ مري ويا ائين منهن مٿو به پٽيون پوء به ائين پئي چيون ته يار جوان آهيو سريلا ٿيو حوصلي سان ڪم وٺو ماڻهو ته پنهنجا مري ويا آهن هاڻي اهي کڻڻا پين تڏهن فائرنگ هلي پئي ٻاهر. اڇا تڏهن به تڏهن به فائرنگ هلي فائرنگ هلي پئي. پوء ان فائرنگ کي روڪڻ جي لاء پوليس انهن جي مٿان فائرنگ ڪئي پئي جنهن فائرنگ ڪئي توهان تي؟ پوليس الائي ڪيڏي مهل ڪئي آ ته پوء خبر ناهي پئي جيڏي مهل هنن جا ٻه ڌڪي ٿيا نه انهي کان پوء ڀڄي هليا پوليس وارا هٽي هليا ڇٽو چيون پيا هماري پاس گوليان ڪم هي يي هو رها هي وو هو رها هي. تڪليف ڪيتري پئي ٿئي؟ تڪليف گهڻي آهي پر پوء يار اسين آهيون ٻن هينئن وارا سنڌي جيڪي برداشت ڪيو پيا ٻئي ڪنهن کي لڳيا ته هتي زمين آسمان هڪ هجي ها پاڻ اتي به ڪسڪياسين ڪونه علي جي حڪم سان رڳو مولا جو نالو ورتوسين بس. اڇا وري جيڪڏهن توهان کي توهان عوامي تحريڪ جا ڪارڪن آهيو وري جيڪڏهن توهان کي ساڳئي جهڙو موقعو ملي ته وري هلو وري اهڙي ئي ريلي آهي وري به ويندؤ؟ پوء هاڻ سنڌ سنڌي جي سڏايون ٿا ته پوء اهو مرڻ کان ٿوري ڊڄنداسين. معنيٰ وري ساڳو توهان جيڪو آهي ريلي منجهه ويندا؟ وينداسين. اڇا معنيٰ هتڙي جيڪو آهي سو ٻئي صوبي جي جيڪا ڳالهه پئي ٿي ان جي خلاف سدائين هوندا. واهه بابا اسان کي اسان جو صوبو سنڌ جڏهن چار صوبا ٺهيا آهن صحيح آهي هر ڪنهن جو پنهنجو پنهنجو صوبو آهي اسان سنڌين جو سنڌ صوبو آهي اهو نبيء دور کان اسان کي لقب مليل آهي پوء به هي ڌارين کي اسان پناهه ڏنوسين سڀ ڪجهه ڪيوسين پر پوء به اهي اسان کي رتو ڇاڻ پيا ڪن سنڌي ماڻهن کي پيا مارين. اسان کي اهو جيڪو آهي انهن وارو جيڪو آهي سو صوبو بوبو انهن جو وڃي ڇا پهرين انهن کي اسان پناهه ڏنو پناهه ڏيڻ کان بجاء هاڻي چوندا اسان کي اهو ملڪ لکي ڏيو ڇو لکي ڏيون؟ ناظرين!